پہ تشریف لے آئیں گے وہ تشریف لا چکے ہیں اور ان کے فوراً بعد ملک پاکستان کے نامور شخصیت بحر المصائب شہنشاہ مصائب شہنشاہ فضائل پیر سید اقبال حسین شاہ صاحب آف بجاڑ والا اور آج کی نشست کے آخری مداحان نواحان کھوڑ کا بہت بڑا نام جناب سائیں آزاد حسین ملک صاحب وہ بھی تشریف لا چکے ہیں آپ سے التماس ہے جتنے بھی آواز سن رہے ہیں مجلس پاک میں تشریف لے آئیں آج کی اس نشست کے پہلے ذاکر پہلے محترم عزت ماب جناب ہمارے مہمان ذاکر ناصر حسین ناصر آف علی پور چٹھا وہ 10 منٹ کے لیے ذکر محمد والے محمد بیان فرمائیں گے ان کے فوراً بعد جناب ذاکر محمد انور دیگم صاحب اور ان کے فوراً بعد شاعر آل عمران شاعر آل عمران برادر عظیم وقار عزت ماب جناب شاعر عامر افتخار ترڑ صاحب اور ٹھیک پورے 2 بجے انشاءاللہ پیر سید نجم الحسن شرازی آف بلوا ذکر محمد والے محمد بیان فرمائیں التماس دعا برائے حجت معرفت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساتھ وفی کل ساتھ من سات اللیل والنہار ولیم وحفظم وقائدم وناصرم ودلیلم وائنن حتی تسکنہ ورزقتاوان وتمتعہ فیہا طویلہ یا رب صلی اللہ محمد وال محمد وجل فرج آل محمد دعا رحیم اللہ کریم اللہ ستار اللہ جبار اللہ تو تمام مومنین مومنات دا ٹرا واجب الاحترام دیے صفے عذاب چھائی خرچ اخراجات لنگر نیاز مالک اپنے دربار چ منظور تے مقبول فرمائے وہ جائیں وسن وہ ویڑے وسن جتھاں ذکر مظلوم میں کربلا ہوندا ہے ساڈے پردے والے آقا دا جلد ظہور فرما لکھاں دعاواں جی اکو دعا آخری دے رہے سارے آمین آکھیا جی میری سوچ میری عقل دے مطابق اللہ دی پوری کائنات اس تو وڈی دعا کوئی نہیں رحیم اللہ تینوں واسطے اپنی عزت و جلال دا جڑے تیرے دربار چ ہاتھ اٹھے نے انہیں چوں کسے بندے نوں اتنا تک موت نہ دیویں جتنا تک کریم کربلا دی زواری نصیب نہ ہو جائے بے رحمت کا یا ارحم الراحمین یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے دل کی گلی ولائے علی سے کھلی رہے دنیا کی نعمتیں نہ ملے مجھے کوئی غم نہیں غم حسین کی دولت مجھے ملی رہے بسم اللہ حسین بھائی مسائل دی دنیا دا بہت بڑا نام اور میرے تو بعد ملک پاکستان دی بہت عظیم شخصیت جدے جناب بھائی عامر افتخار صاحب بھی انج سمجھ لو انہاں سارے دی پیشخانی واسطے میں کھلوتا میرے بھائی حسنین مدرسے چٹھے تو بہت مولا دا خوبصورت اسے پڑھ دیں مالک زبان کلام زیادہ تاثیر عطا فرمائے علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں اور انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں ان کی عظمت کے بارے میں کیا پوچھتے ہو وائز ارے جن کے بچوں کی سواری رسول بنتے ہیں میں بھی سمجھتا ہوں ممنون کیوں نہ ہو جائے زمانہ حسین کا خود خدا بھی ہو گیا ہے دیوانہ حسین کا اور ملا تیرے وجود پہ لانت ہے اس لیے دل میں یزید اور پیٹ میں کھانا حسین کا میں سرائیکی دیاں 2 سطراں پڑھن لگا مینوں ہی پتہ سنین جی قاسم بھائی شاعر زندہ ہے اگر زندہ ہے مالک اس دی زندگی دراز فرمائے دنیا تو چلا گیا ہے مالک اس دے درجات بلند فرمائے تے 2 سطراں میں سرائیکی دیاں پڑھن لگا امر بھائی پڑھن انہاں واسطے لگا جڑے سویرے اٹھنا عبادت سمجھدے نے آ جڑے دعوے تک کراڑے ماردے نے انہاں نال گل نہیں جڑے فجر لے اٹھنا عبادت سمجھدے نے دشمن کالا کٹھا رہ گئے سب ڈٹھا انڈٹھا رہ گئے دشمن کالا کٹھا رہ گئے سب ڈٹھا انڈٹھا رہ گئے شاعر آدھا فجری نام حسین دا چایا سارا ڈی منہ مٹھا رہے مالک زندہ ہو سلامت رکھے لو میں اپنے ٹائم تو کہ نہ جاواں میرے پیچھے ملو ذاکران دی حیدری تو میں اجازت ہوئے 2 شعر قصیدے دے تلاوت فرما لاں جی اس تو بعد 2 یا 3 منٹ ذکر مصاحب دے طالب دعا
میں نہیں اکھڑا کٹھے ہو کے بو جتھے بھی بیٹھے ہو سونے بیٹھے ہو اپنی اپنی جگہ تے بیٹھ کے صلوات ایڈی سونی پڑھو جڈا سونا ذہن ہے چالے محمد دا مقام تے گل کسی اور پاسے بھی نہیں لے جانی گل میں دشمن علی نال کرن لگا جی دشمن علی نال کا سمجھ جی مالک زندہ ہو سلامت رکھے نال علی دے لڑنا چھڑ دے نال علی دے لڑنا چھڑ دے ایک ری پھر سنو نال علی دے لڑنا چھڑ دے یا بسم اللہ پڑھنا چھڑ دے بسم اللہ کرا نال علی دے لڑنا چھڑ دے ایک گالتے شیر جتنے بیٹھے ہو الحمدللہ سارے نمازی اور ممبر حسین تے کھڑ کے پیدا بھائی جان بڑا ہی دل خوش ہویا ہے قسم بھائی جمعے میں بہت جگہ تے مجالس بھی پڑھیا نے اپنے علی پور بھی جمعے ویکھے نے ممبر حسین دی کھڑا اتنی تعداد میں بڑی گھٹ ویکھی جیڑی تہاڈے کول میں جمعے تے ویکھی ماں حسین دی تہانوں ساریاں نوں نمازی بناوے جی مالک زندہ و سلامت رکھے سارے نماز پڑھی نماز تو فارغ ہوئے ایک سوال جی بھائی جان سجدہ کہڑے پاسے کیتا جی بولیا جی کعبے والے پاسے کعبے والے پاسے تے سجدہ تے اللہ دے تے اللہ چوہواں پاسے لیکن دسنا چاہنا کا سمجھ کعبے والے سجدہ کیوں ہے کعبہ وی تے اندروں علی اے میں بسم اللہ کرا میرا شیر نہ جایا جائے کعبہ وی تے اندروں بسم اللہ کرا حیدری نام علی تو لڑنا چھڑ دے کوئی تو دی نہیں کوئی تشریح نہیں شیر پڑھ لگا اللہ وی تے عزت کر دے چھڑ دے بڑا ماریا لے علی دیاں دھیاں نوں بس بس اتنی آہستہ علی ممبر دی قسم اے نبی دے پتر نے رلے جویں علی دیاں دھیاں رل گئیاں میں بسم اللہ چھٹی قید سجاد دیوں ویلے میں بسم اللہ کرا چھٹی قید سجاد دی اون ویلے جڑاں گھاس رسیاں دے پہ گئے زندان دے در تے وہاں کال قیدی نقصان گنے دے میں بسم اللہ کرا زندان دے در تے وہاں کال قیدی نقصان گنے دے میں بسم اللہ کرا چھٹی قید سجاد دیوں ویلے جڑاں گھاس رسیاں سان گانے دے آدھا بھی اجائے کیوں کفن سجا وہ پوا نہیں سکیا یوں دی قبر تیار کے بہ گئے سید آدھا انٹی جاگ مسومہ وہ دیکھ دس
سی تینے ویر دے زیور لے میں بسم اللہ کرا جڈا بڑے حوصلے نال خضر بھائی جڈا بیراں نے گل کیتی ہے بے نک جواب میں بسم اللہ کرا مینو منبر دی قسم ہے سارے ذکر تو چھوٹا ذکر پنج وار دا کریم کربلا دا دوار وین میں او شروع کیتا جڑا امام حسین دے روضے تے کھڑ کے میں پڑھیا چھٹی کائے جڈا پیرا نے گل کیتی ہے بے پیرا دے پاسے ڈٹھے اونچائیں کر کے بی بی رو کے آ دیے مقتول تمشک دے موڑا دا او اسلام دی سجدہ گائے تیڈی بھیڑ جو ہاں بہو خوش تھیاں تے کوں دیکھ کے ویر رہا بی بی مرنا زوار سب تیر کر سو جڑے زوار بیٹھے میں اج بھی بھی سفر نو بھائی جانے کافلا ہوندے ہیں شبی بن کے ترے معمل ایک ریش بزرگ جہن دے گل چتو کوندے پہلے معمل تے چار سال دی سیدہ دین دی جیڑی بابے دے پاسے میں کے رو رو کے آدھیے بابا جاگ تھی ملن آئی آئے بابا میرے کان زخمی بابا میرے سر زخمی اتھا کھڑ کے بھائی خضر میرے ایک بزرگاں دا بین یاد آیا آیا چہلم کران پھرا وادا آئے اور ترائے بیڑی قائد نباگ مون اوکیاں لتیاں آئے او مہم لتوں اکبر دے شہر چیا نماش کیا وے او سام گئی وہ میلا چولا پاک ایک یا ڈیڑھ منٹ اور میرے پاس ویکھنا ہے بی بی نے پیو نو ایک گل آکھی ہے خضر بھائی بابا زیور لتھے میں والا سا سجاد جی سکینہ وطن تے ویندے پے میرا بابے کو پیغام دے سکینہ کیڑا پیغام بابے دے پاسے ویکھ کے میں ہوڑ کر بل نہیں آ سکدی غریب کر بلا بابا جے مل نہیں شام یا بابا میں ہوڑ کر بل نہیں آ سکدی غریب کر بلا بابا جے مل نہیں شام یا بابا میں کوشش تا بہو کیتی مگر مک گئے نسا بابا جے مل نہیں شام یا بابا بابا میں ایک گل کیتی آئی رسن یاد